السلام عليڪم يا علي مدد دوستن کي عرض آهي ته مرحوم ماسٽر علي منظور ڪتو سريرو ۽ بهترين پياري آواز سان ڳائيندڙ ماسٽر منظور دو پٽ آهي لطيم آهي هڪ مسڪين آهي ته حيدر علي منظور هن کي فالوور ڪيو هن کي شيئر ڪيو هن کي سپورٽ ڪيو جيئن تان ماسٽر منظور کي سپورٽ ڪندا هيو ته ان ئي سپورٽ ڪيو ته هن دا ڪيڏي پرستار آهن ۽ هن کي ڪيڏي چاهيندڙ آهن هنن کي ڪيڏا پيار ڪندڙ آهن ۽ هن سان محبت ڪرڻ آهن هنن سان عرض آهي ته ماسٽر منظور جي پٽ جي سپورٽ ڪئي وڃي جيئن ته هو اڳتي ڪاميابي ماڻي سگهي ۽ ٻي ڳالهه مان اها ئي چوندم ته جيئن تان معشوق شاهه کي ڏٽ ۽ جاهل ڪٿو ڪٿو سنڌ جي فنڪارن جو نالو خراب ٿو ڪري ۽ ڪنن جو هنن عزت خراب ٿو ڪري اڪثر ماڻهو گهڻن هنن جي سپورٽ پيا ڪن ڪٿي جاهل ۽ ڏٽ فنڪار ڪٿي اڄڪلهه ڪنھن کي ڳائڻ به نٿو اچي هاڻي ڪجهه فنڪار اهڙا آيا آهن گابي گابي چئي مون کي چيڙائين ٿا هاڻي اهي به فنڪار آيا آهن مائي به ڳائي آهي مرد به ڳايو آهي گابي گابي مون کي چيڙائين ٿا هاڻي اهي به فنڪار آيا آهن اهڙن ماڻهن جي ماڻهو سپورٽ ٿا ڪن افسوس آهي.